Buyurun. سو دوستو السلام عليڪم استنبول مان شاهه حسن هڪڙو اسٽريٽ آهي جتي مختلف قسم جا شاپس آهن فوڊ جا ۽ شاپنگ جو به آهي هتي سامان سو هڪڙي ڏاڍي سهڻي گلي آهي ههڙيون ههڙيون ساريون کوڙ ساريون گليون هتي استنبول ۾ آهن هي ته ٿوري هلڪي آهي پر اڃا هڪڙي ٻي به هڪڙي گليون آهن جيڪي تمام سهڻيون آهن اهي وقتن وقتن توهان کي آئون ڏيکاريندو ويندس سو هي ڏسو ديدار ڪيو استنبول هي اسٽريٽ ٺهيل هونديون آهن جتي ڪٿي ماڻهو ٻاهر چانهه خانا هوندا آهن ۽ مختلف فوڊ جيڪو آهي اهو توهان کي سستو ملي ٿو وڃي سو تقريبن هڪڙو جي اگر توهان ماني کائو ته پوء منهنجي اندازي ۾ هڪڙو جيڪو ماڻهو تقريبن 20 کان 25 ليرا جو ماني هن کي ملي سگهي ٿي سٺي 20 کان 25 هاڻي توهان ان کي ڪنورٽ ڪيوس پاڪستاني روپيز ۾ تقريبن هڪڙو جيڪو آهي توهان جو ان ۾ ويلو جنهن کي چئون اهو معنيٰ 20 کان 25 ۾ توهان کي ٺاهوڪو فوڊ ملي سگهي ٿو ترڪش سو جيئن سو هي ڪجهه هتي شيون پيون آهن مختلف قسم جون ڀاڄيون پيون آهن. سو هي سڀ ڪيڏي اسٽريٽ مٿي هيٺ هي معنيٰ ترڪي استنبول جيڪو آهي اهو هيٺ مٿان آهي آئون را سمجهو ڪٿي هيٺ آهي ڪٿي مٿي آهي سو ائين ئي معنيٰ ٿورو شهر جو يعني ٺهيل آهي ترتيب ٺهيل آهي. معنيٰ بينڪون عام جام آهن جتي ڪٿي بينڪون آهن جتي ڪٿي توهان جا اسٽور کليا پيا اٿو موبائل شاپس آهن جتي ڪٿي ۽ جيئن پيزا جيڪو آهي اهو به يعني عام جام آهي هنن جو پنهنجو پيزا آهي نان نان جي مٿان اهي ٺاهي ويٺا آهن پيزا رکي ويٺا آهن. سو هي هڪڙي اسٽريٽ آهي جيڪا منهنجو توهان کي آئون ڏيکاريان استنبول ترڪي مان. سو هي سو هي بازار آهي هڪڙو. ۽ سو هي هي هنن جون جيڪي مانيون جي پاڻ هونديون آهن هي پنهنجي پاڻ جيڪو ٻوڙ سان گڏ مانيون کائيندا آهيون ته هي وري بريڊ ٻوڙ سان گڏ کائيندا آهن هي بريڊ پيا آهن مختلف هنن جا بريڊ اهي آهن. سو هي ننڍڙو سو هڪڙو ٽوئر توهان کي ڏيکارڻ جو هي ههڙا کوڙ سارا استنبول ۾ جتي ڪٿي انهي ٽائيپ تي يعني اسٽريٽ ٺهيل آهن جتي اندر گاڏيون ڪونه ٿيون اچن پر ماڻهو اچن ٿا واڪ ٿا ڪن ۽ پوء گهمن ٿا ڦرن ٿا ويهن ٿا کائن پيئن ٿا سو پنهنجي دعائن ۾ ياد رکجو مونکي شاهه حسن استنبول ترڪي مان توهان سان گڏ سو وڏي مهرباني هي ويڊيو ڏسڻ توهان جي ويڊيو ڏسڻ لاء وڏي مهرباني توهان جي.